يردي يردي هاي علمي قوة يفتينا ذما هقاي مر نوا وداد في الكاكا قاد كاتاي واسدارور ايو شمس ايو اكتوا بري وقري اقبادوت قدال كويل سماتاي وانا قالت لقو حوك سدو لقو اذيقتاي. الفصل التاسع فصل قيسك في الشبكة والنصيحة وانا حريستي هي النصيحة دي قفجي طالب العلم جاها هي قفجي أهل العلم جاها با إن النقدان قوان حريس أي كل يهانتها هي هي النصيحة هي خير لدوني عدو البا مرنوا أسبابها نفلوه كوينتقالاني مرنوا إليس حقا لقو أقذاي. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم وفقنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ينفعنا والحمد لله على كل حال. الفصل التاسع فصل قيسك في الشبكة والنصيحة وأنا حريستي هي النصيحة دي قفجي طالب العلم جاها هي قفجي أهل العلم جاها با إن النقدان قوان حريس أي كل يهانتهاي هي النصيحة هي خير لدوني عدو البا بركه تاس ايوف سليهي. قال المؤلف رحمه الله تعالى ينبغي وهابون ان يكون طالب العلم اما ان يكون صاحب العلم مساغر كودو حنا علم يقفق صاحبك اما قفق طالب العلم جاء علمي راد سنيا وهابون نوض مشفقا مدنا حريصا ناصحا ونصيحيا غير حاسد والحاسدين فالحسد حسد يضر وضب ولا ينفع وحنا مطره وعشاقه الله رحمه الله تعالى ينبغي وحابون أن يكون طالب العلم قفق علم يدوني إنو نقضو أما صاحب العلم قفق علم رو صاحبكاها قفجي علم الدونجا هي عدي علمي قراحي لبضب ووتها اللايب مشفقا قفش بقائيا حريس إيا تريعي كشرت إنو يهي ناسحا قف نسيحا يو خيري وناكددك الله دون إنو يهي غير حاسد وان حاسد حين حسد كراوح الله إلى هذا إنو قفجو تمنيو دونو نمعائي وناج إلهي قفسي ينك قاضو أما هدونا وهيلا هذا أنك ألو يقول سوريتشي أما هيلا هذا إلهي ويساقونك قاضي وحل إلى نمعائي وناج إلهي قفسي إلى تمندين إلهي كقاضو مركب علي يحسد كالنوع عاصف الحسد يضر حسد كنوع عاصي وحمود ما ولا ينفع وحنا مطره ودب مويانا ديف ملحا عند وقوه الرئيساء وحيا لين ايا وقفك حاسدك ويقفك حاسدك اهي عند وحيسو أو سيد يحب حي يسيد يحب قيبي يكوي سواء الله قيبتي يسيد إلهي يحب حي يدقيس وكلا بحني ودتك سيري وإلهي كوي سا قف مركز مروجيسن أو تيران ييسن ويجي
oo ka xun oo ka baaya nicmooyinka iyo wanaagga Ilaahay adoomadiisa kale u siiyay marka waa qof dhibaato ku sugan oo isagii isgubaya oo walbahaar iyo tiraya iyo dhibisa isugu filan dadkii waxa sidayeen markuu xasadkii iyo xumaantii kula kaco ayagana wuu dhibaatay inay waxyo lagu geysanaya bulshadii iyo ummadiina dhibaato ayaa dhex galaysa nabigeenuna sallallahu calayhi wasallam xadiidka abu daawud uu warinayo wuxuu yidhi iyyakum walxasad waxaa idinka digayaa idinka iyo xasadka fa ina alxasada yakulu alxasanaat kama takulu naaru alxatab xasadku xasanaadka uu qofku sameeyaa ayuu cunaa sida dabkuba xaabada lagu shido ay baaba ayo damaska uga dhigto ayuu xasanaadka wanaag waxaad lahayd u baabiinayaa shaacir baa wuxuu yidhi isagoo xasadku ciduu haysa tilmaamayaa iyo wuxuu yidhi alaa qul liman kaana lii xaasidan atadri calaa man asaata aladaba asaata cala allaahi fii ficlihi liannaka lam tarda lii maa wahaba hooyay waxaad tidhahdaan cidda anigay xaasidaysaa war xaasida uma garanaysaa ciddan aad adab xumada iyo dhaqan xumada kula dhaqmayso ilaahay ayaad xumaan ku samaysay oo ficilkiisii iyo sancadiisii iyo wuxuu sameeyey iyo bixintiisii iyo xikmaddiisii ayaad ku haysataa maxaa yeelay raalli waxaanad iiga noqon waxa ilaahay i siiyey marka ilaahay baad haysataa ilaahay baad adabtiisii xumaysay aniga waxba yeeli maysid laakiin alla ayaa is haysataa xasadkaasina waa dee cudurka daaga wabiilka ah ee bini aadmigii la kawsadaye dee ilma nebi aadan ka soo bilaabmay waana mid ciddii isku shaqo iyo isku hawlaba ciddii ilaahay ilaaliyey mooyaane dhexdooda ka jira oo ganacsadiibuu ka dhex jiraa oo culimmadiibuu ka dhex jiraa oo siyaasiyiintuu ka dhex jiraa cid waloo isku shaqo aba waa ka dhex jiraa aqraantana in badan baa yani kutub alxadiid mar ay ka hadlayaan yani culimo fara badan oo markaa isku dhacday iyo dad aqraan oo isku dhacay ayay ka warabaan marka aad iyo laxaadiin looga digtoonaado ayaa wanaagsan waxaa jira xasad isagu la yaaqibta isaga laa xasada ilaa fitnatayn ka nabigu leeyahay xasad ma jiro macnaha waa kamasho iyo majeerasho laba nin mooyaane ama laba arrimood mooyaane nin ilaahay uu cilmi iyo aqoon baray oo dadkii markaa baraya oo ku kala xukminaya qof ilaahay xoolaya maal siiyey oo markaa wujuudi khayrka idku bixinaya kaasi waxa weeye inaad ilaah cilmigiisoo kalay bar aan aniguna saa yeele ilaahayow baalkiisoo kalaysi anaan wanaagga ku sameeyeen kaaqibtaa la yidhaahdaa wa kaana ustaadunaa wuxuu ahaa sheekhulislaam burhaanuddiin raximahullah yaquuluhu mid yidhaahda ina ibna almucallim yakuunu caaliman buu noqonayaa liana almucallima yuriidu wuxuu doonayaa an yakuuna talaamiidhu culamaa inay talaamiidiisii ardaydiisu culimo noqdaan fa bibarakati ictiqaadihi ictiqaadkiisa iyo rumayntiisa barakadeeda wa shafaqatihi iyo naxariistiisa ayaa yakuunu ibnuhu caaliman inankiisuna caalim ku noqonayaa waxa uu leeyahay sheekh wa kaana ustaaduna wuxuu ahaa sheekhulislaam burhaanuddiin cali cabdiljaliil cali abubakar bin cabdiljaliil weye waa sheekhiisa saaxibulhidaaya ee ugu badnaa wax ka soo naqlintii wax ka soo rarida ayaa wuxuu leeyahy raximahullahu tacaala yaquulu waxaa odhan jiray qaaluu waxay yidhaahdeen culimmadii iyo dadkii aan soo gaadhnay ina ibna almucallimi yakuunu mucalliman qofka mucallimka ah ee dadka qur-aanka iyo khayrka iyo diinta baraya inankiisuna wuxuu noqonayaa caaliman caalim buu noqonayaa maxaa yeelay liana almucallima yuriidu an yakuuna talaamiidu fi lqur'aan ama talaamiiduhu ardaydiisu ama kuwii qur-aanka u dhigay culamaa inay noqdaan ayuu doonayaa talaamiiduhu culamaa fi lqur'aan inay noqdaan buu doonayaa mar hadduu isagii markaa naseexadaas iyo ku jiro fa bibarakati ictiqaadihi ictiqaadkiisa uu see rumeeyey wa shafaqatihi iyo naxariistiisa ayuu yakuunu ibnuhu
إنجيسنا عالما كنا قنيا لكن قول يوم معلقين وهذا الكاغر توعلي ليس هذا مطردا قاسماها يعني دي واحد قياس وجوكتاء ماها بري العكس هو الأكثر والأشهر سيدا عكس جيد إن عالم قاين انجيسو مركا وذات نقوة أيو أيها بضنو عانا ويسيدا إنو تلمان نيبا علماء إصلا الشيحة علماء إسامو مركا لغا حالا يمبضنا هلك أي كمانانك قاريان علماء بقلالك كولي قاريان هدرا علماء إصلا الشيحة وحكوبا مركا وذات كل هدو صلاة صحو من انجيسو نوضا أيو برسيدا وكان أبي وحى رحمه الله يحكي متكور أن الصدر الأجل برهان الأئمة جعل وقت الصبغ وحده عشر كا لابنيه لبدي سينوح قيل الصدر الشهيد حسام الدين وصدر السعيد تاج الدين رحمه الله تعالى وقت الضحوة الكبرى حلقا برقا برقا دير أيو قديم بعد جميع الأسباق عشرة أردن دبديد وكانا يقولان وحنوني إن طبيعتنا إن طبيعتنا تكل وداليس وتمل وعجز في ذلك الوقت فقال أبو ما رحمه الله رحمه الله وحجري إن الغرباء ددك غريبين تاها وأولاد الكبراء ددك وإذا عرضوا ذياتونني من أقدار الأرض لولك جوئين كوضا إيقا إيمانيان فلا بدوح الله مرمانا من أن نقدم أسباقهم إن عشرة ظهر رئيسيو فببركة شفقته نحريس ساس ينا سيحديث بركة يفاق ابناه كما كر نقدم على أكثر فقهاء الأمصار ما قريك فقهاء البديدود يو أهل الأرض في ذلك العصر أسري في الفقه أيه كما كر نقدم وحشيخ الله يهي هل كان نسخدنا روان هيا صدي هذا نسخه هذا خد قال لقابل سيي وحي أرانا يسا وكان أبي رحمه الله يحكي أبهي أيا وحو كور ربي تشري أبيه مركع للعلماء وحي الله بمي الله ده هرانا إساقو وحكا صوق هذا أيين وأرقد وكان والدي بانوسيق أركونا أرانيا وكان أبو حنيفة نسخ غربة أرانيا لكن نسخة أبو حنيفة أرانيا أيضو وخطأ يقف مركة واضح وعدوي نسخة شرحنا وكان يحكي وها مركة شيخ برهان الإسلام شيخ الإسلام برهان الدين أيها يحكي كور ربيتشري أما وكان يحكى وها من لقور رمى الله شيخ أيها محامرك وابهيك وربيع مساكر الله شيقي أن الصدر الأجل واللقب الصدر الأجل برهان الأئمة شيخا وهوي عبد العزيز بن عمر بن مازة أولوية قاني برهان الأئمة أبو محمد الصدر الماضي نوال لقوية قاني نين عالمه نين وين أيو أها جعل وحو كيالي عبد العزيز يا شيخ خاسي وقت الصبغ وقته عشر كا لابنيه لبدي سئنا الصدر شهيد كايس لقب جيل صدر أها إيمن دي شهيدي نين قالب أدلي حسام الدين حسام الدين اللورين شري أم حسام الدين ها أو إساق وحل إلى عمر بن عبد العزيز بن عمر بن مازة برهان الأئمة أبو محمد حسام الدين الصدر الشهيد أبو الحفص بن أبو المفاخر البخاري يا من ذهب باوعي لما وراء النهر عالمك هذه وهي والدك أي مرقى وحكى برطي فقه أبو حنيفة وكهر مري أسر جيسي مركة إساق أيها الشيخ المغضي سلطان جي مضحي حلقة السنة آذي اللحاد بو مركة أتحق لنشري نين قال أيانك عندي وكبح أيو كل انتي ساسوا مركة شهيد لويل
مدي واكا وصدر سعيد تاج الدين ككلا نوحا الصدر سعيد تاج الدين بو يسو تاج الدين بو يسو روها يسقون و احمد بن عبد العزيز قال و عمر بن عبد العزيز كان و احمد بن عبد العزيز بن عمر بن مازه الصدر سعيد تاج الدين يسقون ابيه ني وحكا قاتي ايوها وحكا لو وحكا قاتي شمس الايمة بكر بن محمد الزرنجري ايو وحكا قاتي لودي سا أردي بو شيخ عصي رحمه الله رحمه رحمه الله تعالى إلى النحر يسويه عشر كودي كنجي وقت الضحوة الكبرى برقض بير أيو أيجا عشر كود وكنجي نسيو بعد جميع الأسباق عشر رضا دب المركو دتك كرا عشر رضا عمر أيو أيجا وكنجي حلقة بريها ورنا ما دي مرمر بيشرتي يعني إنسان وكلا ده شيخ وإلقاء وسبيا عمل لبود الأخرية تدبر إصفا فريسان ده إلى أحمد دوسي شراء ده غدا لقو سبيا ده أرض يولي أمرك الشيخ إنه مرو يمادو أو وحي وكو أخرى بيا أما كي قادر يمكن أن يكسر إيا وكا قاتو أما كوحا كوحو مرك بعد جميع الأسباق عشر رضا وجمع السبق عشر رضا داد كان ويمي وحوليك يا عشر رضا الدبدود أيو مرك أغيال فكان لمدي سينا وحي يقولان كويل هذا إن طبيعتنا تكل طبيعة يدو وداليسا وتمل وعاجزة ووسليسا في ذاك الوقت وقتها أي نذاب معنى حلقة هراء يدوني عند عشر كإن لو قدقوا وحل يدا تنبع يقول دالي وعاجزة يقصوا أكاقيا قال أبو ما وعردت إن الغرباء دكي غريبك هيا ميلها كيمين وأولاد الكبراء دكي وأوينا أهور تودي إلا إنسيدا إنو صوم مرأي نفصل كي هوركو صوم مرأي ني هارون رشيد مركا أسمعي إن إيا سيدي قصدي مركا أفراء إنو كسو نغليني ني حلقا مانتا مدحة عالم الإسلامي يتشوكتا أبد كودا أي قالضا وقدران أما لقالضا وإنتا يوقادا تاي مسكحة كسو ميضو أي دي تردر قدب يقصو عليانا مضحو قد لقان أيهو إسلامي ماذا لقا ترتري أون بسكح كلا لصو ساري إيجينا كلا لقو زور رقب تاي أي حلقا وقدران دادك وويناي مضحة ها علمدو أبد كودا وحي قدرين علميا يا علماء الدين مركا واولاد الكبراء كو واوين عرورتود ياتونني من اقدار الارض دولك جهوينكيس ايي ايغا ايمانيان فلا بد وها لغا مارمانا من ان قد اسواق من ان درسيود هريسي اني كلا دين دبيس اني غورغين با جوغتان دين كيه فببركه شبغتي نحريسي سبركه ايي فاق ابناه لمدي سينن كا خور نوقدين على اكثر فقهاء الارض دولك أهل كيسا فقهاتي هذه بديدودي ساسي كاكا واي كورنغدين في ذلك العصر عصري في الفقه ساسي كاكا كورنغدين وارهمو الشيكي انو نمركا دواء وحيالا مركي غير قدعا وينبغي وحابنا ان لا ينازع احدا قفنا الى اللدودين ولا يخاسبه ان اللمر من لانه يضيع اوقاته بوها اللين قيل وحلي المحسن سيجزى بإحسانه ما لقوا أبارد والمسيء ستكفيه مساويه حمن ياليه سأياك في الآن وحولي يا شيخ وينبغي وحابون قفي طالب العلم أن لا ينازع أحدا قفنا إن أن لدود ولا يخاصمه أن لمر من إستقوا علمه ساسون كتشيدو محايا لأنه مرقص يضيع أوقات يضيع أوقات وقت يدي سأيوها اللين أيام لأنه وحن فائدة كسو بحي إننا عراد أي كرد لنا يسأيه وشحماني أي وقت يسي كل من أيام وانا قفك طالب علمي هو أرهن مهيمة إنه مرنك يوحى ضدك مرقى دحمري يا حركات يا إسلامي يا إذا قوي دحمري iyo kuwa hore iyo kuwa dambe inaad isku mushkulnaa adigu waad wax barato qila waxa la yaal muhsin qabqa muhsin wanaag faraha sayulsa waxa laga abaalnaya bi ihsaanihi ihsaankiisa su'aal mari ku helayaan
والمسيء كمسيئه حمان فلوغانا سيكفيه وحكو في لاندونا مساويه حمان يليسا ساكو في لاندونا بركي هذا هو ناس بس هو ناس جاك صار لو أبارين كحمان صغير يدي حمان ديسا أياكو في لاندون تا شيخ المزي اللي لما تذيب الكمال جو حكويرين أبو وليد طيال السياج وعقب ولي سفيان من عيين وعلي أبو حزم ما مغري أولي قضنا ها على دين عذا ودهم مجسن إلا أذكته بل سجي إلهي حال الدولة حيصا محير إلهي دمه وشري عذا وده ذو على دين يسوع هدي أي هستي سو أي حنطة هيا إلهي حريرك ولا يا أي حنطة فمن دي ساكاك في الآن هدا دون دم عاصدة إلهي أو سمين يا وحي كل سمين سواء كمدا كل سمين كل كرميس أي سجي إلهي سيسود أنشدني الشيخ الإمام ركن الإسلام محمد بن أبي بكر المعروف بإمام خواهر زادة المغطي المفديها رحمه الله وقالوا أنشدني وحو إمري سلطان الساطريق يوسف الهمذاني رحمه الله تعالى شعرا دع المرأة لا تجز على سوء فعله سيكفيه ما فيه وما هو فاعله دع المرأة قفك إسكاكتك لا تجزع هم رقون ونسى غير كبه صوري على سوء فعله فعل كيسح سيكفيه وحكو في لان ما فيه وحكو سوري وهو فاعله وحو صغير يكو في لان دونئه يضو إسكاكتك وعولي شاقو أنشدني وحي قدول أخريه الشيخ الإمام الأجل الزاهد العارف الزاهدك هيا إلهي يقني ركن الدين محمد بن أبي بكر المعروف بإمام خواهر زادة خواهر زادة أي معروف وها إمام وينو بخار مركا مفتكاها وها فضل بضنا فقيها واعدها أديبها شاعرها وضح على الميرة شبضنها السيرة ونكسنها لها اهل دينها خير صاحبها شنبغل تضوات ليصدح ذي ايان قريود شيخ ساوح الله يهي انشدني وحا اي انشادي وقب اي مري سلطان طريقة طريقة السلطان قيدي اما سلطان شريعة وانا الفاظ دمرقها مخترعة سيبريها دمال ليمي يا أي تاي مركا إن لقد يرى هذا وأن إريادة نوع عاصف كلا أن لا أن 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 لقوم مقعابين عيد سلطان شريعي سلطان طريقي مقعيس يوسف الهمداني يوسف الهمداني هرين وصمرني ويوسف بن أيوب أبو يعقوب من مركا سوفي أبوها يشمق الصدر يشنتي أيوب لنتي شعرا شعرا يؤمري شعر كاسي دع المرأة قفك إسكاكتك وسيانو قتك لا تجزها كأبار على سوء فعل فعل كي صحروا صمين أيو أما أذي أكولي ما أدو هكأبار المرنين إسكاكتك أما دع المرأة لا تجزعهم ربون على سوء فعله فعل كي صحون ما هي لسيك فيه واحد كافي دون ما فيه واحد وكسر إياه حمانة يوم هو فاعل وروح الصوينة يا أيها كفر أنا دبوا نقدره أذوها كأبارين وقيل واحد لمن أرادك دون أن يرقي ما أنفع عدوه عدو قيس إنه سنجبور كوجليو فليكرر درسه درس قيس ها أغرسها كعل عليو ومشيت فيه أرن كان واحد ليتيري إذا شئت أن تلقى عدوك راغما وتقتله غما وتعرقه هما فرم للعلا وزد من العلم إنه من ازداد علما ازداد حاسده غما إذا شئت مرخى دونتو أن تلقى إنا لكل أنت عدوك راغما حالا تهيم مد مرخى دلين او حقيري او سنقلوك او قريني او تقتلوا وادكودشو
غما غمي اد كدي شو تحرقه وهما مرجعت كجبته فرم ادوق واحد طلبت ال علا سرين يعني حق علم جايناد كو هرمرتو وانا جاي دين دينات كو مرتاسون طلب وازداد من العلم علم جنكر الرسول ان وحاليه شاريه من زاد علما علمك كرر صلاة إزداد حاسد وكي حاسد غم من مرقو كرر صلاة إتاصل أذو قيام وحشيخ الله يقيل وحلي من أراد كدونا أن يرغم أنف عدوه عدو قيس إنو أنفي سنكي سبوري إنو قهرو كغارب نغضو حقرو اللي ذقف كدونا فليكرر هذا الشعر أي نسخة شرح يكواها إيسان أي أورانيان شعر كان أخريها على العلي دي الشعر قلوا على العليين وحبكوا قالوا ما إيه معنى دي هدو حقو هفهم وحكو لغمو بين نقول سابركا أي نسخة أنا هيا فليكرر درسه درس كيس هرى عضو وحسو وحكو على العلي ومشيت وحانا مرقى اللي يتري يقابل أورانيان في هذا الشأن أرنك إذا شئت مركا دون أن تلقى عدوك هنا لك ولن تراقيم أديك أو كغارب نقول أيوه دلين أيوه حقر أيوه للك قرين أيوه أو تقتله وأدي الشهداء دون يسغم أدغمي يتيرني أدكدش وتعرق وأدكبتو هم مرقع أدكبتو هداء دون يسو مرقع يتيرني أدكبتو أنت وقبتو أولا لهداء دون يسو فرم العلا صرين دلب حق مرقى وناك إن أدكو صلا مرتون وازداد من العلم علمك نكفر الصوم إنه حالي شاري من ازداد علما علمك كفر الصلاة ازداد حاسد وحاسد كيس رغم من مرقو كفر الصلاة حبايسكو هولي نظو أدو علمي يأقون كفر الصوم عبادة كفر الصوم وناك كفر الصوم خير كفر الصوم تسدي لي سبختي أخلي كيسي قيل وحلي عليك وحكرك أن تشتغل إن تكون مشغوشا بمصالح نفسي نبدا هذا مصالح دي هكا تشنتي لا بقهر عدود عدو هكا السياد قهر يوشي لها كو مشغول فإذا قمت مركا تكون قمت التي تقدم مصالح نفسي نبدا هذا مصالح دي هذا إيه وناك جيدا تضمن ذلك كاسي وحو كان صنيا قهر عدوك عدو هكا إن قهر تو قصبتي وإياك والمعادات إسكا إلى ألي أليك أي واحد ذيك ذي عليتنك فإنها علي تفضحك ويكو وذي حين وتضيع أوقاتي واختيار ذي حلين وعليك بالتحمل واحد كده بالقاد لا سيما من السفهاء سيما الضدك السفهاء ذي وحمقرت كان وحبال دورانين كوا إسكتشت قال عيسى بن مريم عليه صلوات الله على النبي وعليها احتمنوا من السفيه وقد ضلغات واحدة من كي تربحوا عشرا ساعة طبعا وقولي ستان وعلى يا شيخ قيل وحلي عليك وحد لازم دا أن تشتغل إلى تكون مشغوش بمصالح نفسي نبدأ هذا مصالح دي هكا جنتي لا بقهر عدو عدو قاك سادو كمي سادو قري سادو قال حباه حباه ونقاق الحقيقة لكن نبدأ هذا هنا إذا كانت صوت هرم ورصوت علمي أقوان أديرته أذكر كل ذلك فإذا أقمت بركة كقمته يا التي أضم صريحة نفسي نبدأ هذا مصريح لي يا جد يا دي تضمن ذلك كاسبوع كان سريع قهر عدوك عدو قاقي إن قهرته وقصبته لأنه مرقو أرجع عدو قي إن أرمها قي علمي قاقي وحبر الشدة عبادة هذه دين هذه وناك قاقي وسكدوا بضع صن دوام مرغون يا يوم كاسات كغالب مقطع وياك هذه واحد كذي والمعادات عليت لا عدل عليت انتو فإنها عليت غاز تفضح كويك وضيع حين ديكي العلادين يسنوك علادين وتضيع أوقات أوقات هذه وين ضيع يساوي هلين يساوي مشغول النساء مركا علم حسن دي يوناجي هرمر مكريس المركا وعليك بالتحمل وحنا كورك هذا الدلق هذا الشو إن أدمرك أجورك يا نبتا هذا الدلق تلاسية من السفهاء ذاتك السفهاء هذا أي وحمد قرد يا كاقا إيمانية قال عيسى بن مريم وحيي احتملوا من السفيه واحدة هل نب وقود الدلقات كي تربحوا عشرا
toban si ay u faaidaano toban dhibaato idin geysan la uga fakataan hal dhib hadduu idin geeyso xabada u dul qaadataan toban kanu idin gaarsiin laaba ayaa ka badbaadaysaan laanno qof aan xishoonaynin ama caqli gaaba oon caqligiisu aanu ku filayn kama macaashaysid macaashka ugu wanaagsan aad kaga macaashaysaa waxa weeye inaad markaa aad ka aambuso ood ka gaabsato hadalkan Layli Ciise ayaa yidhi waa Israa'iiliyaadka waa arrimaha laga soo naqliyey qoryaha hore meel sanad ay leedahayna lama sheegin aan halkan ahayn injiilahanay markaa hadda haysaan ay akhriyaanna hadda mid ku sugan ma ahe waa arrimaha markaa dee aanu kitaabkaasu laga soo guuriyey rubayna mayno beenina mayno درس يقيم سنة هل كايبه وشوكته والله أعلم فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها فتنت فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها فتنت فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولهك عنه أنيق روض ولا خدر بربربه كلفتا ولا ألهك عنه أنيق روض ولا خدر بربربه كلفتا فقوت الروح أرواح المعاني وليس بأن طعمت وأن شربت فواظبه وخذ بالجد فيه فإن أعطاكه الله أخذت وإن أتيت فيه طويل باع وقال الناس إنك قد سبقت فلا تأمن سؤال الله عنه بتوبيخ علمت فهل عملت فأصل العلم تقوى الله حقا وليس بأن يقال لقد رأست وضع في ثوبك الإحسان لا أن ترى ثوب الإساءة قد لبست فرأس العلم تقوى الله حقا وليس بأن يقال لقد رأست وضع في ثوبك الإحسان لا أن ترى ثوب الإساءة قد لبست فرأس العلم تقوى الله حقا وليس بأن يقال لقد رأست وضع في ثوبك الإحسان لا أن ترى ثوب الإساءة قد لبست